سلااو بخیر بین لویدیویی که دیج لگالتانم را شرح کردن پروگرام محاسبی کویکبوکس ورژن دسکتاپ امرو دین باسی undeposited funds دکین لویدیو را بردو وگ مقدمه باسی موضوع مان کرد هر وگ را بردوم گود باشاتی کویکبوکس امیا پروسس با پروسس هنگاو به هنگاو پیشان مان دادد کو پیویس لدهاتو چپ کین هر کاتی که طلبیه یک بیع بنویسین دواتر پیویسته با هم طلبیه فاتوره که بیع تو مارکن دواترش پیویسته لرسیو پیمنت قرضه که من ورگرین یانش اگر چلا کریت سیلز رسیبت مواد با نقدی بفروشین دواتر اگر تماشا بکن هنگاو دی کمان ام اپشنه ریکورد دپازیت هر وگلا رابردوم گود او کاتی پاره دیتا لنا کمپانیا لطریق عمیلکان من راست خود داخل حسابکان من نابید ده چشت حساب اگه کاتی بناوی undeposited funds که حساب اگه کویت لیره دوایلا ریکورد دپازیت بریار دادین چند پاره بشتا کامه حساب دا بشیوه دیفالت ام حساب لسر کویکبوکس کتان اکتیوه بلام اگر به هر هو کارک ام حساب لسر کویکبوکس کتان اکتیو نیه پیویسته برون لبشی ایدید اخیر اوپشن پریفرنسز حالی بجیرن لبشی پیمنت ل کمپانی پریفرنسز لیره پیویسته اوپشن یوز undeposited funds اکتیو کن ده چی نداری؟ اگر بشنه بشی چارت اف اکاونت پیشان تاندم سیر کن لیره پروگرام محاسبی کویکبوکس راستقو حسابک لومان دروس کریه بناوی undeposited funds که رسید حسابک 827,230 دلاره اگر دابل کلیک لسر لی بدم ام بشه لومان دبیته و لیره لیستگ لهمو ترانزکشن یان این کامانه که پاره داخلی کمپانیا بویا پیشان مانده داد لیره تاریخه که پیشان مانده داد لیره جناوی او عمیلانه که پاره لوی مهنارتیه پیشان مانده داد اگر لیره اکاونت رسیوبل بید که حساب مدینون ایمه و تاشتمان با قرض فروشتیه دوای قرضه که من ورگرتیه و حساب مدینون ایمه کم بویه اگر سیلز بید یعنی مواد مان به نقدی فروتیه لوانه ام بشه جواز بی لسر کویکبوکس کتان او سببی اوه من خوم اوها هلم بجاردیه لبر اوها آسانتره لوخیندن اوه بلام اگر بدیتیل حستان لیه دتوانن ام تیک یان صحه لا ببن اوها لیدید بلام من هر اوها هلیده بجیرم لبر اوه آسانتره خوشتره استا امدین او پاره کلناو ام حسابه نقل حسابکان من دکین ده چی نداری؟ لو اما بستش کلیک لسر ریکورد دپازیت داده گرین لیره لیستک لهما و فاتوران لیه که پاره انور مانگرتیه هر کامک و حسنان لیه دتوانن حالی بجیرن دوای دیاری دکین او پاره نقلی چه حسابک بید داشت توانن همو فاتوره کن حالی بجیرن اگر پاره که نقلی یک حساب بید من ام فاتوره حالی ده بجیرم عمیله که من قرضی خوی بنقدی دایه پارکه داخلی کمپانیا بویه لوانه بالانشی درست بید هیچ کیشک نبید بلام او پاره داخل حسابک موقته لوانه وک محاسبک و لکمپانیا ایج دکن کمتر خمبن بلین پارک و داخلی کمپانیا بویه یه گرینگ امه موایک زور پی بچیتو و لبیر تان بچیتو او پارهش هل نو او حسابی دابید روژه دین حسابکان بانک یا صندوق کمپانیا رکنسلیشن دکن تا که بزانن چه پاره نقصه یا نه اگر لیره کمتر خمبن پاره نقل نکن نقص فی صندوق دیتا پیش اگر ام نقصه ندوزیه و دوگ محاسب برپرسی لو نقصه باشتر اوه همو ایشتکان برگو پیکی جیب کن و تصور دکن ل 25 مانگ چون بانک و پاره من نقل کرد لیره حساب بانقیه که من دیاری دکن دا اربیل بانک بید اگر سیون کلوز دا بگرم پیوسته پارک نقل بید اگر بشنه لنا و چک راجستر دا لیره حسابه کمان حالی بجیرین سیر کن برزان لو تاریخه 12,000 دلار پاره داخلی ام حسابه بویه پارکانی دیش که داخلی کمپانیا بونه هر بم شوازه دتوانن داخلی هر حسابه که حستان لیه بکن اوش موضوع ویدیوی امرو بو هیوادارم سود بخش بیلوی برز هر وقت ساپورت کش اگر شیر و لایک ویدیو که بکن ممنون تان دبم